موج چھ قاب اس میں کل قاب اس ال قاب اس کرو تواب تل کت کر تی چم سن خوشی چم سن میلاد چم سپیر کم سن تزرت بجر اچ یقین والی اعتقاد وال اتہ تیوان اتہ چھ خدا وند کریم حل مشکل کران ہر کس کرے کیا بجا میں نن کور بچا اور ای بچن رس زندگی رس زندگی رس زندگی خوشی زندگی تاری کریم کر دا رت رحم تمام مسلمان کورے کر دا بڑ پارد روٹ کچھ پیمان کچھ پٹ سکروت موت کچھ ماشان کا میرے مام دائی محمد کا بار سلام مچو کہ پیر مریض کچھ صفا پور لاس بابو تو تے پیر مچ بوا جرا ہوا ایک کر مچا اڑی وا بند پوری پٹ اڑی وا اسلام آباد پٹ हर अस्सलाम वालेकुम नाजरीन, गुड मॉर्निंग कश्मीर में आप सबका खैर मकदम। नाजरीन, इस वक्त हम मौजूद है नक्शबंद साहिब की ज़ियारतगाह पे, जहाँ पर हर साल 3 रबीउल अव्वल को उर्स मुबारक मनाया जाता है। इस दिन पर यहाँ पर हजारों की तादाद में लोग जमा होते हैं और बाजमात नमाज की अदायगी करते हैं, और अगर खुसूसी देखा जाए तो यहाँ पर असर की नमाज पर यहाँ लोग जमा होते हैं, जिसे आप सब ख्वाजा दिगर के नाम से जानते हैं। आइए नाजरीन देखिए हमारी आज की ये रिपोर्ट। कमरवारी क्या रोजा प्रेजेंट स्टॉल पे माता اہن حظ ماج موج قابس میں کل قاب اس ال قابس کرو تواب تل کت کر چم کر لگے بولنا ابتدی دربار نکہ پن پیر میان کور بابس ماج لاس گوبر کہن گوبر برابر کہن گوبر امہ خاطر چشمن آن گاش یہ خال کس یہ سارے آن بس باضابطہ ماجہ سجدہ کران قرآن تعالیٰ کورمت تہ ملس تہ یہ قاب قابس گھ تواب کور مالس ماجہ امس تواب دم کور خور تہ چلمت آب تہ چومت روٹ گھ پیمان گھ پٹ سکروت موت گھ ماشان کا پیون تہ گھن کنٹ گھ کر بس سوچم سٹھا اچھے پیر مریض کچھ صفا پور بس بابو تیت پیر وچو جرا ہوا ایک کر مچا کر تمن جان شو نور پرسن رحمت پرسن تمن جان شو کا بس تے کیا تو ورتیا چھے چھے دان مے بس گا شو پتہ سنا تو ورتیا شو اکسان یور تے گل شو باوری گئی نہ کا وری شو پرسن اچم ڈی پٹ اڑی وا بند پوری پٹ اڑی وا اسلام آباد پٹ ہر ڈسٹرکٹ کیا دعائے خرود آج خصوصی کیا خدا ہر کس کرین اللہ تعالی ہدایت نماز اللہ تعالی کرین بے رش رفاقت ہر کس یہ سارنی پائی یہ خواجہ دیگر یہ سن کرامت یہ سن خوشی یہ سن میلاد یہ پیر کمل سن تزرت بجر اچھے یقین والی اعتقاد وال اتت یوان اتت خدا وند کریم حل مشکل کران ہر کس انشاء اللہ کر ات سینس ات تنگی ات سختی از ای بہ انشاء اللہ کیا خصوصی دعائے خیر کرو تا کشمیر کے خاطر خاص کر تو تو دے کھ تائی بچن رس زندگی رس زندگی رس زندگی خوشی زندگی عبادت زندگی رزق زندگی روزگار زندگی آزادی زندگی یہ مسلمان ان کا تو رت بہتر آنٹی کت پہ آئے بج بازر پہ ہر ویری چھوائی ہوا ہوت یس تہ پس چھ یت اے بالکل زو ہات ٹوٹ شرین ہند ہات ٹوٹ لگی بلائی آز کیا دعائے خور کرو تہ اس خاطر عوامس خاطر پان تمام مسلمان دعا ہتا بے نوجوان خاطر نوجوان اصل ہدایت رت ہدایت تہ رت ہدایت بجا آباد آز کیا خواجہ دیگر
امہ باپ آمت خوش جگر کیا پہ ولیلس یہ لکھن اتنا ثواب زیادہ آپ آج یہاں کیوں آئے ہیں؟ نماز پڑھنے. کون سی نماز؟ اللہ تعالیٰ اس تھوڑ پتم اسلافو بزرگن جی تھی موجی کت پہ اسلام آباد پہ کر آئے صبح یور کیا کرنے خواجہ دیگر پڑھنے ہر ور یور نہ آئیس بہ گنک دہ تو یہ آئی ہر ور کوت عقیدت چھ یت استان عالیہس پہ کوت اس لگ یہ بی کیا تو کیا دعائے خور روز ازکس دہس پہ اس پانس گھر رود سارے کت رود خدا کر رود شفاعت کر عالمس اجمس